أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بچو یہ کلاس ففتھ سبجیکٹ چھ انگلش تو سون ٹاپک اس یس دا کیٹس پیراڈائز رات پرو تہ اتھ متعلق کہ یس اخ بریر چھ آسان یہ چھ آسان رچمت ایگزام یمس چیری ناو چھ آسان دپ یہ چھ امس واریاہ آرام واتناوان اصل اصل کھین چین دیوان مگر تم پتہ تہ چھ یلی نیبر کن وچھان چھ امس چھ باسان کہ جنت چھ نیبرے تو بچو ام پتہ یلی نیبر نیران چھ تہ امس کیا چھ ات باسان سون لوئس گاٹ ہنگری اینڈ ہی واز سرپرائزڈ ٹو ہنٹ فار دا فوڈ ہیئر اینڈ دیئر اور ان دا گاربیج ہی مسڈ ہز ڈیلیشیس فوڈ ایٹ ہوم اینڈ ہیڈ ٹو سیٹسفائی ہمسیلف وت تھری ڈرائی بونز فرام دا بن دپان یل ہسا یہ نیبر چھ نیران تو امس یل امو سٹریٹو مز امو کوچو مز یا امو روف ٹاپو پیٹھ کچھ چھ کھینس چھنہ آسان کہین تو یہ چھ سوچان کہ مے کر واریاہ غلطی امس چھ پیوان اور یور کرن یہ کھین آن خطر یا چھ یہ ڈسٹ بنو مز یا گاربیجو مز کڑان ام لکٹ لکٹ ٹکریا ام ارجی ارجی پھل چھ یہ کڑان تو ام پتہ چھ یہ کھیوان یت نہ امس عادت چھ آسان کہین ایوننگ کیم اینڈ پور لوئس واز شیورنگ اینڈ وارنگ اباؤٹ سپینڈنگ دا نائٹ ان دا اوپن دپان یل ہسا شام چھ واتان تو یس یہ بریر چھ آسان یمس نا لوئس چھ آسان امس ہسا چھ تھر تھر گژھان امس ہسا چھ پریشانی گژھان کہ بہ کہ گزار یتھ ننس مز رات تکیاز ام برونہ اس یہ آسان بسترس پیٹھ اصل اصل نرم تو ملائم بسترس پیٹھ اس یہ آسان وہ چھ امس پیمس فکر کہ بہ کہ گزار نیبر کن رات He had lost all the enthusiasm of roaming around with an empty stomach and cold weather outside. The one yes is pareshan gathan because yes is ems khali myad ch asan to be yes mausam ch asan sardi hun mausam barish asan pewan yes is ems confused karan Tom could understand that Louis was known to comfortable life. The one yes ems Tom cat o samkhamut ems as basya ems samuj کہ لوئس یس یس چھ صرف آرام دہ زندگی یژھان دیئر فور ہی آسکر ہم دا نیکسٹ ڈے اف ہی وانٹڈ ٹو گو ہوم دپان یہ امس دوہمہ دہ پرژھان کہ ٹھیک یژھان پنن گھر گھن لوئس واز مور دین ہیپی ٹو گو بیک ٹو ہز کمفرٹیبل پرزن دپان یس یہ لوئس یژھان بریر چھان یس واریاہ خوش گھان کہ بہ گھس پنن گھر واپس اتھی قیدس مز یتت بہ رچھن اسس یوان which now seemed to him like a paradise yes as ab ims basan was ki sui hasa chi man khatar jannat tom took lois to his house and he offered him shelter but tom the wild cat refused it and said that daban yel hasa tom ani ni gar wapas to trowun at at sayas tal at garas mal trowun to yes as chi banan ims tom cat zaban chis wal ti dev me sait مگر ٹام کیٹ کیا چھ امس ونان کہ بہ چھس یژھان صرف آزادی بہ چھس نہ چانی پٹھ یہی یژھان کہین کہ بہ بیم اکس گھرس مز تو تتہ وات مے سوری کی برونٹھ کن سوری کی آرام روز مے دستیاب میسر روز مے سوری بہ ہسا چھس فری زندگی یعنی آزاد زندگی چھس بہ یژھان بسر کرن ٹام واز یوز ٹو رف لائف اینڈ فار ہم دا لبرٹی واز ہز پیراڈائز ٹام ہسا اس یژھان کہ میانہ خاطر اس جنت سہ ہسا می آزادی بلکہ لوئس کیا اس یژھان کہ تمس اس کمفرٹ تک ملان اس تمس اس آرام تک ملان اس تمس اس سی باسان جنت وائر ایز لوئس ہو واز براٹ اپ ان کمفرٹس ریئلائزڈ دیٹ ہز پیراڈائز واز ناٹ آؤٹ سائڈ بٹ ان سائڈ دا ہاؤس تو لوئس اس باسان کہ ام سن پیراڈائز ام سن جنت اس ہسا گھرس مز بلکہ چھ سہ نیبر کہین تو بچو یتھ توے ون یتھ لیسنہ مز تہ یا ام بغیر تہ ونان ایسٹ آر ویسٹ ہوم از دا بیسٹ تکیاز گھرسے مز ساری کمفرٹ ملان اگر اس اور یور تھکت تمو یا بوچھت تمو پنس گھرس مز واتو اس تو اس ہیک آرام تہ ملتھ تو اس ہیک اصل اصل غذا تہ ملتھ کھین خاطر شکریہ